دمار تجوكا تسماج لدمون كران تجوكا تسماج تمالش تلانجنان تاوي شنو جمان تسكون كوني كران كونيل يا تجوكا بوت فيران بنمالش تماج من اسرائيل اندر شخص عبادت كران كايتي مگر ماج هن شفقت صحيح مسلم خالي ماج هن شفقت ماج گئ اور دادا تو پنه بکسا بکر ها امس نیچس ست ملاقات موج کس تھک تھک تایم لوگس بزرگس ام دیت آلو دپن گبرو ني ركنا ني بر ام محبت خان اوسن بنو من مي چک ایت منز عبادت اوس کران دب نز گبرو موج آئے از ملاقات استلا ني بر نير موج آئے شفقت صبح ترساس کلومیٹر دور ماج چطو ایت پریشنی خبر کیا کیا مت چھنا کیا ہے پھاک ساس کوش کر ان خاندر برونٹ اوس تمس پرسان وشتو از خاندر کرمتن تندن کمرن پتم سائیڈ گس وچن تات چھ اسن کیل دلن سنگتر دلن امبار کو مول مو چیت از بنی ہارڈ پیش ایک روٹ اخون چپک موبائل بكرون بياكو هيام چه بڑ بوز وشان اسمان ساسر کري قطع کن کس کري چون قطع کس کري امان سچن کلامي و فرصت کس کرنا سو انچه نا بزرگ شرط بزرگ سو نزاج حسر امش چه کلامي ضرورت تای وچو اکثر بزرگ پنجائي يم چه رتا قطع خوش بسر مگر آج چه ممکن سو جوان استیوز فرصت مگر میں نے ٹاٹو میں نے عزیزوں اب دیکھنا گبرو مو جائے مگر یہ چھ ایم ویژن یہ چھ تو نس یہ تھے جو یاد صحیح مسلم کہتے ہیں یہ چھ ایم ویژن نماز پر مگر نفل نماز فرض نہ نفل نفل نماز چھ امام مسلمن راو لکھمت اگر ہسا نفل نماز پڑھو پتہ کر مول موج آلو خبر یمن ما اس تریش ضرورت سہار ضرورت نماز چٹو اندس آلوس کرو آلو مگر اچ مسئلہ بدل یچ یش نفل نماز ایم چھنس پران دمتس نندر استروت کم کلی ٹائم پانچ تا کرو اختتام ات من چ درود سلام دعا چنز دل فٹت ان شاء الله بیم نہ بے پنس موزو اب تھون توجہ سو یش کرا آلو اور چھن جواب گسا زتر آلو کلی نہ من تو خدا را امیز ما چ اولاد گو موت باٹ نکل گارڈن اولاد ما چھ مانس بل گومت اولاد ما چھ سن مر گومت اولاد کیا کران شباش اولاد کیا کران ام دت نہ جواب اولادن کے مگر میانو ٹاٹو اولاد ما چھ ایم وی جن میچ وچھن ہندوستان پاکستان میچ وچھا مول کرالو د پانچس ہیو بڑ کھچر چھن مران کی ونی وچھ می چورے بال ایویز ما چھ اولاد پنی میڈم سوچ ملاقات کرن دپان ہے ونی گئے زوئی منٹ تیا چھنی مول مران پور تھا جو توجہ ونی گئے نا موج گئے تسلیم موج بس موج گئے واپ واپس مگر ترہ دہ چور دہ گئی حدیثی کا الفا چھت پر چور دہ پانچ دہ گئی ما جا شفقت خون دپن ہے بکھسا بھی تواریکن چھو پائی امس کیش ناو تھومت جریش جیم ری یہ جیم جریش امس عبادت گزار موج گز تھک تھک بھئی مگر تقدیرن چھین دو چھو تھومت بین نفلس مز
ییلی ماج کور بی آلو ایم دوتن جواب دویمی پھیر ایم دوتن جواب تریمی پھیر ایم دوتن جواب حکمت عبادت گزار ماج کور اخ قدم پات دوبنار شوالی آغا امید سان کھچے موج ایم دوتن جواب مگر میون اولاد مرزن نہ توتان یا تائن بدکار زنانی ہند بوت وچ ہتو میانیو گبرو میانی اولادو جوانا ینا بددعا رٹن وول بنک مول موج تی آسی بددعا کرنس مز اگر تکلیف تی آس ماتان یم تی آسن حراسی کران نرمی بددعا زن کران ماج ہن زبون سن نیریت یہ کتا عبادت گزاری اتے اس دور دراز علاقوں پہل یوان تیر رشت سوستا ہوں پی تیر ات مابد خانس نبرکن دور دراز علاق زن آئی ایم پہل کر ایم سچ بدکری شواش یلی بدکری گئی نیری تا بچ ہن ہی ایم سچ خاندر کرنے تا بچ کہتے آو یہ زنی وہ چان میں کہا چپ رسائی پرسیو ہمیس یہ سوچ کچھو سمان تمہیں آکشیز بان ہاتس دیکھ ٹھانڈ تو اس ہاتس کیا کر وما مانی کار لکھت یہ دیا تب رہے دبو کہے والیون یلی محبت کھان گروو کچھ ایویز دی نماز پران والا کو رہے ہی میں من تو دلیل وال دلیل ونوئے اس پر کئی دوپن کیا دلیل دوپن دعویٰ چکران یہ ہم شیر ہے یہ بچے چون دوپن اچھا یہ چھا قات دوپن انیون بچے ہو ایم تھو ایم از دست مبارک وریان بچن چھنا زبان آمز حضرت عیسیٰ ہستے آمز فراؤن نیل تیم سن خند کا ناندر تیتی آئے ایک اس بچے زبان موجی مروک سن وٹ توجہ چھا اتھونس بچن دو دوپن احنس مین موچ بدکار مگر کس اہل سے یہ بزرگ شن ملوس انترو اسم دوپن ہے لکو لکو اتھائی افسوس اس اس بناو محل خان و سنسا دوپن میچ میچ ہندو زورت مگر اکر تو اچھوا پائی دلیل کیا گئی یتنا ماجی ہیں بد دوارہ ٹھنو علی بنیو توی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم تھائیو تو پنن حاجات بروڑ کن تھائیو تو سری گناہ بروڑ کن فرمو وم کہ یہ مول ایک پھر ودنو یہ موج ایک پھر ودنو اما تم سن سوری عبادت کر بزائی تم اس کن وشن پگا حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہائن پگا تم اس روئی اولادن کران کیا مولیس مانچ خکر دیو توی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کیا سوری عبادت زائی شاب زائی نماز زائی حج زائی تمام عبادت زائی اگر مول موج ناراض اس اگر مول ناراضو سی موج ناراضو سی سور عبادت کرے زائی حج کرتے کھاک مسجد بناو دھار علوم بناو سو کیا کی عبادت کر سوری کرے زائی او پیو میں وقت یاد ویتنن حدیث مبارک میں جوان دین عزیز تھا ونیاد بار بار چن موقع ملن میراج کا چیز اس پیو ناو او پیو میں حدیث مبارک یاد بنی اسرائیل سندر اوس اخ عبادت گزار شباج بیٹ بیٹ کیا اس اے حضور سے عبادت کرن ایمس آئین وہ ایمس آون ایت برابری محل اسمز خدا دو اسوس ایم روٹ کیا ایم کیا روٹ شباش ایم کیا روٹ دہ دو پندہ دو یل آدھا گئی ماج ہم شاکت زائنی سوئی مولیس ماج ہمز قدر یہ مثل مول موج آسی یلی مول موج گزران چھنا بس پتھوز گزران قبران پر کار پگا پاتیو مولیس پر پاتی توی پتھاما ایک سی میں یلی تو زند ایسنا تیمویز دوا پھلی موجو پریشان
یتھ امتس ملنا نجات. ہزاروں ایسے پڑے ہیں یہ مال ماجن چھن کہاں وقت تھی عزت فٹ بال چھ گنا ہارڈ پیشنٹ بنائے نیر نے وستے لتھا یہ نے وستے لتھا محتاج گبرائت مشین یم پنن ارمانن سور کور پنن خواہشاتن سور کور تم سی مول است ما چوئس سکیا زال قدر قدر زان سی یتیم یس آٹھ وہروس مدینہ سندر اتی چھ ماج پن وچھ ودا مول است موجود تہ مست ما اس کا مول درامت یا موج درامت آز مانو یاد اگر میں تاٹو مینو عزیز اوٹ وور ماج تل تل وچان پلو لاگت ھن مت دج لاگت تم تھن مت گوبرو ٹھیک زار زار ون موجی بچھس نا لکٹ مچھ نمان مزوری کا باب ہے موجود آسے چانوئی نئی پلو وائی میون زند روزن کت لوگ دبن گبرو نیر چچ باب چی نبر کن بزائز دکان تمس ہے پلو ٹکرا یہ گو نتن نئی تمان دمان خرن ووری روچ چھ پیوان دبن وائی چچ باب وائی دکھنا پلو ٹکرا بولا تن پنی مائی ایوی لگو نس اور دکی پہ وس یاو دوان دوان دپن موجی اخ آش آس مکلے وائی تم چچ بابن کو نزدک دیوان دیوان یبر اگر سور دنیا لول مت لائی کر مگر پنن مول گو پنی مول پنن موج گئی پنی موج ہم میانی ٹاٹ میانی عزیزو آز پایو تم مولی ماجی یاد